ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرى. ساغلاملىق پروگراممىمىزنىڭ بۈگۈنكى سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. بۈگۈنكى پروگراممىمىزدا ئانانىڭ شىپالىق رولى بىلەن تونۇشۇپ ئۆتىمىز. ئادەتتە ئانا كىچىك بىر چاتقال دەرەخنىڭ ياكى بولمىسا كىچىك دەرەخنىڭ مېۋىسى بولۇپ، ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان، مېۋىسى يۇمىلاق، پارقىراق، قىزىل بولغان، ئۈستىدە قىزىل پوستى بولغان، بىراز قېلىن پوستى بولغان بىر مېۋە. ئانار گۈلى بولسا قىزىل، ئاققۇچ، سېرىق، ئۈچ خىل شەكىلدە ئېچىلىدۇ. ئانانىڭ ئوزۇقلۇق تەركىبى بولسا، ھەر 100 مىللىگرام ئانانىڭ تەركىبىدە كالتسىي 4,7 مىللىگرام، تۆمۈر بولسا 6 مىللىگرام، فوسفور 0,4 مىللىگرام، كالىي 70 مىللىگرام، ناترىي 132 مىللىگرام، مىس بولسا 0,7 مىللىگرام، ماگنىي 0,15 مىللىگرام، سىنك 17 مىللىگرام، سېلېن 0,2 مىللىگرام، ۋىتامىن B1 بولسا 43 مىللىگرام، ئاقسىل بولسا 36 مىللىگرام، ياغ 0,6 مىللىگرام، ۋىتامىن B2 بولسا 0,5 مىللىگرام، ۋىتامىن B12 0,4 مىللىگرام، D ۋىتامىنى بولسا 5 مىللىگرام، ئاندىن كېيىن R ۋىتامىنىسى 11 مىكروگرام، ۋىتامىن B6 بولسا 0,3 مىللىگرام، بىئوتىن 2,28 مىللىگرام، كاروتىن 600 مىللىگرام، پانتوتېنىك كىسلاتا 0,32 مىللىگرام، ۋىتامىن A 0,2 مىكروگرام، نىكوتىنىك كىسلاتا 0,2 مىللىگرام، قەنت 12 گرام، كولېستېرىن 13,7 مىللىگرام. ئەمدى بىز بۇ ئانانىڭكى خۇسۇسىيىتى بىلەن تونۇشۇپ ئۆتەيلى. ئانانىڭ خۇسۇسىيىتىنى بىلىشتىن ئاۋۋال بىز ئانانىڭ تەبىئىتىنى نورمالدا ھۆل سوغۇق دەپ قارايمىز. ئانانى ئادەتتە ئاچچىق ئانا، تاتلىق ئانا، ناخۇش ئانا دەپ ئۈچكە بۆلگەن بولۇپ، بىز بۇنىڭ تەبىئىتىنىمۇ يەنە شۇلارنى ئانانىڭ تەبىئىتىگە قاراپ بەلگىلەيمىز. مەسىلەن، ئاچچىق ئانانى قۇرۇق سوغۇق دېگەن بولساق، تاتلىق ئانانى ھۆل سوغۇق دەپ قارايمىز. ئەمدى بۇ ھېلىقى بەزەن كىتابلاردا ناھايىتى تۆۋەن دەرىجىدە ئىسسىق دەپ قارىلىدۇ. ئەمما لېكىن قەدىمىي كىتابلاردا ئومۇملىشىپ كەلگىنى ھۆل سوغۇق دەپ قارايدۇ. قارايمىز. ئەمدى خۇسۇسىيىتى بولسا بەدەندىكى ئارتۇق ھۆللۈكلەرنى تازىلاش، پەينى چىڭىتىش، قۇرت ئۆلتۈرۈش، ئىچ سۈرۈشنى، قاننى توختىتىش، ئۇندىن باشقا مەنىي قويۇلدۇرۇش، ئاشقازاننى قۇۋۋەتلەش، تاماق سىڭدۈرۈش، ھەزىمنى ياخشىلاش، چىش مىلىكىنى چىڭىتىش، چىشتىن كەلگەن قانلارنى توختىتىش، ھەيزنىڭ قېنىنى توختىتىش دېگەن خۇسۇسىيەتلەرگە ئىگە بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە تاتلىق ئانانىڭ رولى بولسا قان كۆپەيتىش، قان بېسىمىنى تۆۋەنلىتىش، قاندىكى كولېستېرولنى چۈشۈرۈش روللارغا ئىگە. ئادەتتە بىز قان ئانانى مۇشۇ نورمال بىر ئادەم ھەر كۈنى 50 مىللىلىتىر ئانا سۈيى ئىچىپ بەرگەن ۋاقتىمىزدا، ئوكسىدسىزلىنىشقا قارشى تۇرىدىغان كۈچى يۇقىرى بولۇپ، بەدىنىمىزدە 40% ئوكسىدسىزلىنىش ھالىتى يۈز بېرىدۇ. ئادەتتە ئانا يەپ تۇرغان ئادەملەرنىڭكى مۇشۇ قان تەخسىچىلىرىنىڭكى ئۇزۇن ئۆمۈر كۆرۈشى، قان بولۇش ئىقتىدارى يۇقىرى بولىدۇ، قانسىزلىققا قارشى تۇرىدۇ. ئۇنىڭدىن باشقا غەيرىي تەبىئىي ئۆسۈپ قالغان ماددىلارنى تورمۇزلايدۇ. باشقا غەيرىي تەبىئىي مىكروبلارنىڭ ئۆسۈشى ياكى بولمىسا ھۈجەيرىلەرنىڭ قالايمىقان ئۆسۈپ، راك پەيدا بولۇشنىڭ ئالدىنى ئالىدۇ. شۇڭا بۇ ئانانى ئادەتتە داۋاملىق يەپ بەرگەندىن سىرت، يەنە ئانانى يېمەي بىر ئاي ئۆتۈپ كەتسىمۇ، بۇ تەسىرى يەنە بەدەندە مەۋجۇت بولۇپ تۇرىدۇ. ئانانىڭ ئۆزەللىكى راكقا قارشى تۇرۇش تەسىرى ئالاھىدە ئەھمىيەتلىك ھەم ئالاھىدە ئورۇندا تۇرىدۇ. بۇنى خەلقئارادا بۇنى تەتقىق قىلىپ چىقارغان. ئانانىڭكى ھەر خىل راكلارغا، يەنى بەزى يەرلەر تەتقىق قىلغان بولسا، ئەمچەك راكىغا مەنپەئەت قىلدى دېگەن، بەزى يەرلەردە پروستاتنىڭكى، يەنى مۇشۇ مەزى بېزى راكىغا ياكى بەزىلىرىگە مۇشۇ تېرە راكلىرىغىمۇ مەنپەئەت قىلىدۇ دەپ بۇنى تەجرىبىدىن ئۆتكۈزگەن. شۇڭلاشقا بىز ئانانىڭكى رولىنى ناھايىتى مۇھىم دەپ قارايمىز. ئانا قان تولۇقلاپلا قالماستىن، قان تومۇرىنى كېڭەيتىش، يەنى ھۆل ئىسسىق، ئۆزىنىڭكى ھۆل سوغۇقلۇق كەيپىياتى بىلەن قاننىڭكى، قان تومۇرىنىڭ دىۋارلىرىنى يۇمشىتىدۇ ھەم قان تومۇرىنى كېڭەيتىدۇ. شۇ ئارقىلىق قاننىڭكى نوكچىلىنىشىپ قېلىشىنى، قاننىڭكى قېتىپ قېلىشىنىڭ ئالدىنى ئالىدۇ، قاننى ئېرىتىش خۇسۇسىيىتى بار. شۇڭا ئانارنى داۋاملىق يەپ بەرگەن ۋاقتىدا يۇقىرى قان بېسىمىنى چۈشۈرگىلى، قاننىڭ پىختىلىشىپ قېلىشىنىڭ ئالدىنى ئالغىلى. ئۇنىڭدىن باشقا يەنە ئانارنىڭ ئۇرۇقى بولسا ئىچ سۈرۈشنى توختىتىش، قاننى توختىتىش، ئىشتىھانى ئېچىش، ئاشقازاننى قۇۋۋەتلەش، تاماق سىڭدۈرۈش، ھەزىمنى ياخشىلاش، چىش مۈلۈكلىرىنى چىڭىتىش روللىرىغا ئىگە. ئەمدى ئانارنىڭ ئۇرۇقىدىن باشقا يەنە ئانارنىڭكى ئۇرۇقىنىڭ مېيى دېگەن ۋاقتىمىزدا ئانارنىڭ ئۇرۇقىنى ئوبدان پاكىز قۇرۇتۇپ ساقلىغان ئانارنىڭ ئۇرۇقىنى ئادەتتە ئېزىپ، بىز مۇۋاپىق مىقداردىكى زەيتۇن مېيىغا چىلاپ قويغاندىن كېيىن، بۇنى ھەر كۈنى بىر قېتىم ئېلىشتۇرۇپ، ئاپتاپتا 40 كۈن تۇرغۇزۇلىدۇ. ئاپتاپقا 40 كۈن تۇرغاندىن كېيىن بۇ ئانارنىڭ مېيىغا ئېرىشەلەيمىز. ئەمدى ئانارنىڭ مېيى نېمىلەرگە پايدا قىلىدۇ دېگەن ۋاقتىمىزدا، ئانارنىڭ مېيى ئادەتتە يۈزىمىزدىكى قولىشىپ قالغان قورۇقلارغا ھەم ئاسان ھېلىقى قېرىپ كېتىشنىڭ ئالدىنى ئالىدۇ. چۈنكى ئانارنىڭ تەركىبىدە ئوكسىدلىنىشقا قارشى تۇرۇش رولى كۈچلۈك بولغاچقا، ئانارنىڭكى 40% ئوكسىدلىنىشقا قارشى تۇرۇش كۈچى بار، رولى بار دېدۇق. شۇڭا ئۇنىڭكى مېيىدىمۇ ئاشۇ ئۆزەللىكى بار. شۇڭلاشقا ئانارنىڭ مېيى ئادەتتىكى تېرە ھۈجەيرىلىرىنى يېڭىلاپ، تېرىنىڭ ئاستىدىكى بۇزۇق خىلىتلارنى تەڭشەپ تازىلاپ، تېرىمىزنى سۈزۈپ، پارقىراق، يۇمشاق، ئەۋرىشىمچانلىقىنى ياخشىلاپ، يېرىلىپ كېتىشنىڭ ياكى بولمىسا ھۈجەيرىلەرنىڭ غەيرىي تەبىئىي ئۆسۈپ، ئەركىن رادىكالدىن پەيدا بولغان، مۇشۇ راك پەيدا بولىدىغان ھەر خىل غەلىتە، قالايمىقان ئۆسۈشنىڭ ئالدىنى ئالىدۇ ھەم تورمۇزلايدۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭ راك كېسەلنى ئالىدىغان خۇسۇسىيىتى تېخىمۇ بەك كۆرۈنەرلىك ئىپادىلىنىپ، ئادەتتىكى بۇ قورۇقنى يوقىتىپلا قالماستىن، مۇشۇ تېرىمىزدىكى مۇشۇنداق قارا پىگمېنت داغلارنى يوقىتىدۇ. ئۇندىن باشقا، مۇشۇ تېرىمىزدىكى يارىلار، يېرىقلار، ئېتىلىپ كەتكەن يەرلەرگە سۈرۈپ بەرسەكمۇ ئۈنۈمى ياخشى بولىدۇ دەپ قارىلىدۇ. ئەمدى بۇ ئانارنى ئىستېمال قىلىدىغان كىشىلەر دېگەن ۋاقتىمىزدا، ئانار ھەر قانداق كىشىگە ماس كېلىدۇ. ئەمما ئاچچىق ئانار، ناخۇش ئانار بولسا، سوغۇقتىن بولغان يۆتەلگە ياكى بولمىسا قەۋزىيەتكە زىيان قىلىدۇ. ئەمدى ئىسسىق مىجەز كىشىلەرگە بولسا، ئانارنىڭكى مۇشۇ ئىسسىقتىن بولغان زۇكامغا ئانارنى ئىشلىتىپ بەرسەك، ئۇنىڭغا مەنپەئەت قىلىدۇ. ئۇندىن باشقا سوغۇق مىجەز كىشىلەرنىڭكى ئۆپكىسىگە ئانارنىڭ ئاچچىق ئانار زىيان قىلىدۇ. بۈگۈنكى سۆزلىمەكچى بولغان پروگراممىمىز شۇنىڭ بىلەن ئاخىرلاشتى. كۆپچىلىككە رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.